صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين وثقلين محمد سيد الكونين وثقلين والفريقين من عرب ومن عجم محمد سرور कौनैन जिन्नो इंसो हम बेहतर खल्क़ दो आलम सैयदे अरबो अजम। आप हैं हजरत मोहम्मद सरवर हर दो सरा। आप हैं अरबो अजम जिन्नो बशर के पेशवा। दो जहाना दाए सरवर ओ मोहम्मद मोहतरम जेद ताबे जिनते आदम सब अरब ते सब अजम। مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم او حبیب استو ازو دارم چشم التفات در بلائے ناگہانو در جمیع حادثات آپ ہیں محبوب حق اور شافع روز جزا ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا ہے حبیب ہر مصیبت والدی امیدگار ہے شفیع ناگہانی آفتاں کیتے پناہ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العممي گرامی طرز خلقت من ندارم ملتجا جست در وقت قیامت نیز در افتاد ها اکرم المخلوق مانگوں اور میں کسے پناہ حادثات عام میں گئے آپ میری تکیہ گاہ اکرم المخلوق تیبن کون ڈیندا ہم پناہ ہر مصیبت عام و خاص تو میں ڈی تکیہ گاہ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ودرتها فإن من جودك
اللوح والقلم. دنیا هست از جود تو دا، آخرت از تو کرم. از علوم توست علم لوح و نیز علم قلم. بے شبہ دونوں جہاں ہے آپ کا جود و کرم. علم کل ہے آپ کا اور جزو ہے لوح و قلم. اے جہاں تے او جہاں ڈو ہے تیڑا جود و کرم. آپ دے کل علم دا ایک جزو ہے لوح و قلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما